ڈسٹرکٹ سیشن کورٹ اسلام آباد ءَ بیرسٹر فہد ملک ءِ قتل ءَ ہوار سے ملزماناں عمر قید ءِ سزا داتگ۔ زانگ بیت کہ اسلام آباد ءِ سیشن کورٹ ءِ جج عطا ربانی ءَ ہمے قتل کیس ءَ ہوار سے ملزم راجہ ارشد، نعمان کوکر ءُ ہاشم ءَ را عمر قید ءِ سزا داتگ۔ گیش زانگ بیت کہ بیرسٹر فہد ملک 2016 ءَ 15 اگست ءَ تھانہ شالیمار ءِ نزیک ءَ کشگ بوتگ ءُ اے قتل کیس ءَ چار مردماں چم ءِ وت دیستگ ءُ آیاں بیان داتگ۔ پولیس ءَ ہمے جاہ ءِ واردات ءَ چہ کارمرز بوتیں کلشنکوپ ہم درگیتکگ۔ زانگ بیت کہ سیشن کورٹ ءَ ہمے عمر قید داتگیں ملزماناں چہ 5، 5 لکھ کلدار بیرسٹر فہد ملک ءِ لوگ والاہاناں دیگ ءِ ہم گوشتگ۔ گوشگ بیت کہ ہمے ملزماناں طارق ملک ءِ کشگ ءِ کوشش کنگ ءِ سبب ءَ گیش 10، 10 سال ءِ قید ہم داتگ۔